забони тоҷикӣ дар шумули қадимтарин забонҳои хуросону мовороннаҳр меросбари забонҳои бостонии ориёист. олимону донишмандони сатҳи ҷаҳонӣ эътироф карданд, ки дар таърихи тамаддуни башар тоҷикон ҳамчун халқи ориёи нажод яке аз миллатҳои қадимтарин ва забони модарии мо яъне забони тоҷикӣ аз ҷумлаи забонҳои бостонии сайёра ба ҳисоб мераванд ва дар ин хусус ҳазорон таҳқиқоти илмӣ анҷом дода шудааст. فخر دارم تاجیکستان زاده‌ام باریفزش استوار استاده‌ام جان سارن در برش آماده‌ام اصل من تاجیک زبانم تاجیکیست اصل من تاجیک زبانم تاجیکیست ما باید به رشد زبان شیوا و شاعرانه تاجیکی نیز اعتبار اولین درجه دهیم، چون که زبان دولتی یکی از ثروت‌های مقدس و گرانبهاترین ما میباشد. لفظ شیرین نیاگانم دریست لفظ شعر و شاعر و خویاگریست لفظ صلح و وعدت و هم باوریست اصل من تاجیک زبانم تاجیکیست اصل من تاجیک زبانم تاجیکیست اصل من تاجیک زبانم تاجیکیست. زبان شیوا و شاعرانه تاجیک را مثل مادر و وطن خود دوست داریم و آن را همچون گوهر بی‌بهای هستی‌مان حفظ کنیم. من تو رایت تای دنیا عاشقم دوست داری شعر شوری لایقم وارثی سامانیانم صادقم اصل من تاجیک زبانم تاجیکیست اصل من تاجیک زبانم تاجیکیست اصل من تاجیک زبانم تاجیکیست. زبان زبانی مادری میگوییم، یعنی زبان چنان مقدس است که ما زبانی مادری از مادر به دنیا هست می شود. زبان مادر هر دو توأم هستند. اگر دوست نداری عاجز می شوی. ملتی من ثروتی با ننگ و نام لفظ خود را داد در خان و مقام صاحبی فرهنگ و شان و احترام اصل من تاجیک زبانم تاجیکیست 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 اصل من تاجیک زبانم تاجیکیست. بنی آدم اعضای یکدیگرند که در آفرینش یک گهورند. چو عضو به درد آورد روزگار دیگر عضوها را نماند قرار.